أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله مولانا العظيم. ملے گی جنت، پیو گے کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ سبحان اللہ۔ صدیق وانگوں سئیں کوئی وی کائے نئیں، تے یاری ایویں نبھئی وی کوئی نئیں۔ نانگ عامر ݙنگیندا رہ ڳئے، صدیق کھری ہلائی وی کوئی نئیں۔ سبحان اللہ۔ لاتعداد حمد و ثنا کریم رب العالمین واسطے۔ مالک ارض و سما، مالک لم یزل، مالک حقیقی، ازلی، ابدی، حی قیوم، دیمومی، جیندیاں شاناں، مقام، مراتب، وراء الورا۔ اللہ وحدہ لا شریک ہے۔ اللہ دی ذات وچ کوئی شریک نہیں، اللہ دی ذات وچ کوئی عیب نہیں، اللہ دی ذات وچ کوئی خامی نہیں، سارے سوہݨے اللہ دا کوئی ثانی نہیں۔ بے شک، بے شک۔ اللہ توں سوا کسے کوں سجدہ جائز نہیں، اللہ توں سوا کوئی لائق عبادت نہیں، اللہ توں سوا کسے دی بندگی جائز نہیں۔ لاتعداد درود پاک سیاح لامکاں، بزم کائنات، تاجدار ختم نبوت، حسنین کریمین دے نانا جان صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دی مقدس بلند پاکیزہ بارگاہ دے اندر ہدیہ درود و سلام توں بعد، اللہ کریم اڄ دی بابرکت محفل اپݨی بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے۔ میرے توں قبل اہل سنت دے عظیم مبلغ حضرت علامہ قاری محمد ریاض حسین سواگی صاحب خوبصورت اور احسن بیان فرمیندے پئے ہن۔ استاد الحفاظ والقراء، صوفی اور منموہݨی شخصیت علامہ قاری عبدالرحمن المکی صاحب، آپ وی دائرہ دین پناہ دی پاک دھرتی توں تشریف گھن آئن، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہتھ چا کے نعرہ حیدری۔ الحمدللہ، سینکڑاں شاگرداں دے استاد ہن، بزرگ ہن۔ اللہ آپ دا سایہ ہما پایہ اہل سنت دے سراں تے قائم و دائم رکھے۔ قبلہ شاہ صاحب بڑا سوہݨا خطاب فرمیندے پئے ہن، نوجوان وی بڑا سوہݨا خطاب فرمائے، قاری صاحب وی۔ بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ دی اماں کولوں محلے دیاں عورتاں کٹھے تھی کے پچھے، فرید دی اماں، ہک ڳالھ ݙسا۔ آکھے جی۔ آکھے ساݙے ٻال مسیت وچ پیندے نئیں تے تیݙا فرید مسیت وچوں نکلدا نئیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، تہاݙا اپݨا مقدر ہے، میں تہاکوں تکلیف نہ ݙیساں۔ میں اپݨا کم ایمانداری نال کریساں، تساں اپݨا کم ایمانداری نال کرو۔ ہر بندہ اپݨے اپݨے کم تے توجہ کرے، جیڑھے ہر بندہ اپݨا کم کریندے، ملک تاں کامیاب تھیندے۔ میں اپݨی تقریر چھوڑ کے تہاݙی سبحان اللہ دے پچھوں نہ لڳاں، تساں سبحان اللہ چھوڑ کے ٻئے پاسے توجہ نہ کرو۔ میݙے ذمے نبی دا ذکر کرنا، تہاݙے ذمے نبی دا ذکر سݨ کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر بندہ جس مالک دی نوکری کریندے پئے، نوید بھائی، مالک ڄاݨدے۔ او مالک ڄاݨدے۔ تساں میݙا ظاہر ڄاݨدے وے، میں وی تہاݙا۔ مالک ساݙا او ہے۔ یوسف علیہ السلام کوں جیلے زلیخا ستویں کمرے اچ گھن ڳئی ہے، بت دے اتے وی کپڑا سٹیس۔ یوسف علیہ السلام فرمایا، کپڑا کیوں سٹے؟ اوں آکھیا، ارادہ غلط ہے، میݙا خدا ہے، میکوں شرم تے حیا آندے۔ یوسف علیہ السلام مسکرا کے فرمائے نے، زلیخا، توں وی عجیب عورت ہیں، ایکوں خدا بݨی ودی ہیں۔ ہک کپڑا سٹے، اندھا تھی ڳئے۔ آ ول ساݙے خدا کوں من جیڑھا اندھارے وچ وی ݙیہدے۔ جیڑھا جیڑھا کائنات دے ذرے ذرے وچ ݙیہدے۔ وَأَسِرُّوا قَوْلَكُمْ أَوِ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ۔ اللہ فرمیندے سورۃ الملک دے اندر، کوئی اچا الاوے یا جھکا الاوے، اے تہاݙے دلاں وچ خیال بعد وچ آندن، رب پہلے ڄاݨدے۔ وسوسے بعد وچ آندن، رب اکبر پہلے ڄاݨدے۔ تے عورتاں کٹھے تھی کے پچھیونے کہ فرید دی اماں، ہک ڳالھ سݨ۔ آکھے جی۔ آکھے ساݙے ٻال مسیت وچ نہیں پیندے تے تیݙا فرید مسجد وچوں ٻاہر نہیں آندا۔ وجہ ݙس، راز ݙس۔ سکا ہک وچ سݨو۔ آکھے راز ݙس۔ فرید دی اماں آکھے جیڑھی چکی دا آٹا تساں کھوائے، میں وی ہوں چکی دا آٹا کھوائے۔ جیڑھے کھوہ دا پاݨی تساں ٻالیں کوں پلائے، میں وی فرید کوں ہوں کھوہ دا پاݨی پلائے۔ ہک فرق ہے، جݙاں میں فرید کوں لوری ݙتی ہے نا، یا رب دا قرآن پڑھے یا حسین دے نانے دا درود پڑھے۔ سبحان اللہ۔ اے میݙیاں ماواں، بھیݨاں، بیٹیاں سݨن، شور نہ کرن تے تقریر سݨن توجہ نال، انہاں واسطے وی تقریر ہے۔ جیویں میراثی کوں چپ کر کے سݨدے نا، ہݨ اللہ رسول دا ذکر چپ کر کے سݨو۔ فرید دی اماں کیا جواب ݙتے؟ اوں آکھیا میں لوری ݙتی ہے قرآن پڑھ کے، سوہݨے محمد تے درود پڑھ کے۔ جے پیو حلال کھواوے، ماں قرآن دی لوری ݙیوے، پتر فرید جیسے بݨدن۔ سبحان اللہ۔ رزق دا بھی تعلق ہے۔ تے ماں دی گود جو پہلی درسگاہ ہے، اماں دے قدماں تلے جو جنت رکھی ڳئی ہے، وجہ کیا ہے؟ کیونکہ ماں پہلا مدرسہ ہے پتر دا۔ عبدالرحمن مکی صاحب کولوں ٻال 10 سال دی عمر وچ ویندے، 10 سال پہلے اماں دے مدرسے وچ پڑھدے۔ جے ماں بے حیا ہوسی، پتر بے حیا ہوسی، ماں مندے کڈھسی، پتر مندے سکھسی، ماں نچݨ والی ہوسی، پتر نچݨ دا ݙا سکھسی، ماں قرآن پڑھݨ والی ہوسی، پتر وی قرآن پڑھݨ والا ہوسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہتھ چا کے نعرہ حیدری۔ سبحان اللہ۔ ماں پہلا مدرسہ ہے، ماں پہلی گودی ہے، درسگاہ ہے ماں، اولاد دی تربیت دی۔ اللہ دا ایݙا کرم ہے، ٻال خدا، اللہ دا لفظ بعد وچ آندے، ماں دا لفظ پہلے آندے۔ امام سخاوی علیہ الرحمہ ہک روایت لکھی ہے، کمال فرمائی ہے۔ آپ فرمیندے، پہلے 4 مہینے جیڑھا ٻال روندے نا ڄمݨ توں بعد، اساں آہدے او روندے، فرمایا روندا نہیں، اپݨی